হাবিবুল্লাহ দোয়ারি সাহেবরা জামিল আশরফের আওয়াজে আহ্বান ফরমাই জনাব হাবিবুল্লাহ দোয়ারি সাহেব। নারে তাকবীর, নারে তাকবীর, নারে তাকবীর। Allah sama dengan hari alhamdulillah dah sedoa kita anda ubah sarwa kau sudah betul betul suami sudah maya kita seperti apa berarti nare takbir nare takbir أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا
يسمعون فيها لغوا ولا كتابا من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم لا يتكلمون إلا من أذن له الرحمن. يوم ذلك اليوم الحق. ذلك اليوم الحق. ذلك اليوم الحق. ذلك اليوم الحق. فمن شاء اتخذ إلى ربه مآبا.
ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها. آمين آمين. والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها. والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها. ما شاء الله. والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت
صدق